سلام أنا لما عند فيديونا دمتا نخيد أبزن زحلفانا ينصنت عمتات أبلع لي إرتراز ورد بدل مدارك تيبلون كمون أنت عايز بهرزلو والود ببايتونا زخونة شعبية أب مغلا مستراوي بيت صحفته كم صخفته أقهلعو زيوم كم جلسة فيديو تعالوا حدش بيتم تعلم القناة كلكم سبسكرايب ناقوركم جمهور كرة تنزلتي اسكان خدنافتم فيديو تنزلكم اسكي حاط كم جمريت فيديو ناخوان بزاوزلا فيديو اسكي نرايا دمتا نخيد أبزن زحلفانا ينصنت عمتات أبلع لي إرتراز ورد بدل مدارك تيبلون تختاتل سرعتات إثيوبيان مشارختومن إرترا كما هجر دون خيتبل كم أواج كينات مغيار سرعات مدخام كتبا الجدا مسسان معتاقم تقاوم تقول جلتات قوبت آلو على ومريت إرترا من إسيات كابها قرم مزراقون وزتن كسر حلو تسانيهم لوم سرعات بلتقنا زكايرو زلو ناي كينات زمته مغط سلطان آيتن اللو على ونتن مريتا واحد النتن إرترا زجهز استوهادن زي باتخن تتصابوتاتي منجست إرترا خب أوان ناس النتات حيزو ودبات إرترا نقداو مع الله خفوتات بمقبر إثيوبيا تربحيتنا يتسقاتات نخط كون أبستفل عليه أوان كم زد تابع زفلت كوينو أبشحنت شعات تميت انتيس عن حدن كساب شحنت شعات تميت انتيس عن شمون تنابزنا برقزي إثيوبيا ودبات إرترا بسما وخفلي تتكملو من باراي فلت بزي كازي أبوان دحرن دوباو قجت إثيوبيا نودبات إرتران سبعة حاجز كنت كملو بتدقاقا مخمزة عدمي ذكر الزحجي سرعات عشل بشاشة حنسا إثيوبيا ودبات إرتران خيط كم استخلكلت أبكال أوانكا ودبات إرتراب زي تتكامنت إثيوبيا كتبا واقا يبلنن بمبال زقربو زولو ترخاتاتن مسمساتن نتي بوغن إرترا حبير كانا مسرحن معباين زلو دلونت زي كولن نتا أباي تازنبرن زلون كوننت زين سبارغني أبرسزي سرعات بلتقنا نترى إثيوبيا محسد تقيح بحر أملكتو زقربو زولو لنا يبتصحن حتو حلافنت نايتن مداوم تاغرات تراي مخانون توايدن كرغاغصو ملوء زي قود العقم خمزلونن كزنقع ايغبان إذا خمزيلون كله ينبار سرعات بلتقنا بكللات عفر تقراين دوبات إرتران البزي بلو تهدراتنا أصوارن بمتقع أبلعلي إرتران تقراين كوينات كل انتناو مدلاوات زكايد زلو يخون مبر منقص إرتران كوينات زخون شوهات يبلون دوباتهم الزد فرقن لو على ونتون مكلغل فقد نايزغون حيل خمزي حتت علم تفلط حكيو سلازمبار نايتا موليغاز وصت تباهيلا بتزواواري نابانا استلاكت سند بلصقنا تزواوار ملسا ازي زسمعكم مويو قدا حنايزيا نإنسا هابولي دكحا بوي إرتران قطرن نتياب حد اوان اب قرن افريقا حقنيا بوليتيكاو ميزان زحز شركنتن دحرينا عمتات دروت حزباو دبلوماسي حدش اغالبو مهابن يغلصالو بمسرت مغلصي منستري وصا غديات قطر منستر غديات وصا إرترا عثمان صالح مساباس مرازرك فصامي غديات امباسي تاغر غانم بن محمد المعيد لومي حمز اسران حدن جنبوت كم استراقبه حبيروم ات منستري اب ناي اكس محبراوي مراقبياتو بزسفرو صحف مسرت تركب أمونغو إرتران قطرن زلو متحبار داغماي كم زغمغمه بحصيرو غليصوم ازي مغلص يحصير كوانتونه اب دبلوماسي إرتران وشمت عربن بفلايكا قطر اگداسي ترغم كم زلو يزغلز زلو قطر مس إرترا دحري رفرندم زجمره نوح زصنحه دبلوماسياو زمدناتاتا بمحلاو اب زباوي بوليتيكا وي استراتيجيكاو غديات هاغرنا لعلي 10 عامات عزوز تراز صنحو امباسيا عقباب زلاتلو مدرخ استغبر ركب بناي بوليتيكا قانقا بحصيرو استغلص كلتاوي متحبار زغلص تراي زيكونس كم ناي غبصي ابزي حصير اواناس تبصح سممعات زمسل كايدا خمزلو خغلص يكال اب جنبوت 2010 بريزيدنت سياسة فورقي ام نغدي اندستري حرشا وفرن كالوت عودتاتن زمدناتاتن مدلدال إرتران جبتن جبراو سقم تقوس دا 5 سماعة نتلفزيون جبت إذا حبرو دحيرو باستفلالي مقنيات أب تكبر زي وعلو سماعات أب زحجي أوان بمحضر السيسي تاريخ أو درجة بتعم أبزلو الورحيو إرتران قطرنا مونغن زلو متحبار تاق ماي جمجام كجبرا جميرا من اللون زقلت أزلوها بريزيدنت سياسة فوركي بتمساسالي أو ورحات كل 2010 زكايدو نايدوها عدتو زمدنا إرتران قطرن اب استراتيجيكاون حد وربحاز تمسرته خمزخونه بمدقاس اب صلاتات ادنا حرشا عسا توريزمن تحت قرصن
ምትሕብባር ተዘራሪቡ ምንባሩ ናይ ሽዑ ጸብጻባት መንግስቲ ኤርትራ ይገልጹ። እንተኾነ ኣብ 2008 ብደብ ምኽንያት ክሳብ ሰራዊታ ሊኢኻ ዝሸምገለት ቀጠር ድሒረን ኤርትራን ጅቡትን ምስ ስዑድ ዓረብን መሻርኽታን ብምውጋነን እታ ሃገር ኣብ 2017 ኣብ ዶባት ኤርትራን ጅቡትን ዝነበሩ ሰራዊታ ንኤርትራ ዝኾነ ምኽንያት ከይሃበት ብምስሓባ ዋላ እኳ ዲፕሎማስያዊ ዝምድናኣ ሙሉእ ብምሉእ ኣይተቋርጽ ካብ ሽዑ ጀሚሩ ግን ዘሒሉ ምጽንሑ እዩ ዝግለጽ። ኣብ ፈለማ 2010 ዝነበረ ላዕለዋይ ደረጃ ዘለዎ ዑደት ፕሬዚደንት ኢሳያስ ዓብዪ ስትራቴጂካዊ ቋንቋኡን ሰፊሕ ናይ ምትሕብባር ኣጀንዱን ደስኪሉ ድሕሪ ምጽናሕ ከዓ ኣብዚ ሎሚ ዝወፀ መግለፂ እታ ሃገር ነቶም ተጀሚሮም ዝነበሩ ገስጋሳት ጥንቁቕ ማረምታ ዝግበረሎም ምልክታት ክኾን ከም ዝኽእል እዩ ዝግለጽ ዘሎ። መንግስቲ ኤርትራ ዋላ እኳ ኣብ ከባቢ ዝርከቡ ዝተፈላለዩ መሻርክቱ ስጉምቲ ክወስዱ ይደንግዩ ብቕጻሊ ከቕርቦን ነዊሕ ዓመታት ካህንጾ ዝጸንሐን ዲፕሎማሲ ከቢድ ትዕግስቲ ዝሓተተ መርገፂ ከም ዝኾነ ኣብዚ ሕጂ እዋን ብተግባር ዝረጋገጽ ዘሎ ሓቂ እንዳኾነ ይመጽእ ኣሎ። ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኤርትራ አቶ ዑስማን ሳልሕ ኣብ ካልኣይ መፋርቕ ናይ ዝሓለፈ ዓመት ምስ ፈጻሚ ጉዳያት ኤምባሲ እታ ሃገር ጋነም ቢን መሐመድ ከም ዝተዘራረበ ዝዝከር ኮይኑ ኣብዚ ናይ ሕጂ ርከቦም እቲ መግለጺ ብጥንቃቐ መትሕግጋዝ ይግምገም ከም ዘሎን ዳግማይ ከም ዘይጀመረን ገና ኣብ መስርሕ ምህላው እቲ መግለጺ ኣገዳሲ ኮይኑሎም ንኤርትራ ምስ ቀጠር ዳግማይ ምትእስሳር ካብ ዝኾነ ብሎክ ጽግዕተኛ ምዃን ደው ኣቢሉ ምስ ኩሎም ዝምልከቶም ዞባዊ ተዋስኣት ኣገደስቲ መስመራት ምሕላው ዝብል ዝሰፈሐ ዲፕሎማስያዊ ቅዲ ዝኽተሎ መንግስቲ ኤርትራ ከም ዝሰማማዕውን ብተወሳኺ ይግለጽ። ፓስፖርት ኤርትራ ብደረጃ ዓለም ካብ ዝሓለፈ ዓመት ዜጋታት ናብ ዝበዝሓ ሃገራት ብቐሊሉ ክገሹ ዝያዳ ጠቓሚ ኮይኑ ኣብ ዘለወሉ እዋን በኣንጻሩ ኣብዚ ሎማ ዓመት ብናሃሪ ዝግዝግዝ ዘለዎ ናይ ልምዓት ስምምዓት ሃገርና ንኻልኦት ዜጋታት ነጻ ቪዛ ምሃብ ኣገዳሲ ከም ዝኾነ ተገሊጹ። ፓስፖርት ኤርትራ ኣብ ታሪኽ ካብቶም ኣብ ዓለምና ተደሪቶም ዝጸንሑን ከምኡውን ኣብ ዝሓለፈ ዓመት 2025 ብመሰረት ሃገራዊ ጸብጻብ ደረጃ ስፖርት ዝወፀ ናይ ኤርትራ ፓስፖርት መበል 96 ደረጃ እኳ እንተሓዘ ኣብዚ ሕጂ እዋን ኣብ ዓለማዊ መድረኽ ብፍላይ ከዓ ብሃገርና ኣፍሪካ ዘደንቕ ዕብየት የርኢ ከም ዘሎ ተገሊጹ። ብመሰረት ፓስፖርት ኢንዴክስ ዝተባሃለ መርበብ ሓበሬታ ዝቐረበ ጸብጻብ ምርኩስ ብምግባር ኣብዚ ወርሒ ኣብ መበል 86 ተርታ ተሰሪዑ ዝርከብ ፓስፖርት ኤርትራ ዓብዪ ዝላ ንቕድሚት ኣመዝጊቡ ከም ዘሎ ዝገለጸ ጸብጻብ ግሎባል ሳት በብዙሓት ሃገራት ኣፍሪካ ኤርትራውያን ሰብ ጸጋ ኣብታ ሃገር ብዝገብርዎ ዘለዉ ዓብ ወፍሪ ተጠባቢዐን ብዘይ ቪዛ ናይ ምእታዊ ስትራቴጂ ናይ ወጻኢ ፖሊሲአን ንኤርትራውያን ዝያዳ እንዳወሰኸ ይኸይድ ከም ዘሎ ገሊጹ። ብመሰረት እዋናውያን ሓበሬታ ወነንቲ ፓስፖርት ኤርትራ ኣብዚ ሕጂ እዋን ናብ 49 ሃገራት ብነጻ ቪዛ ወይ ድማ ኣብተን ሃገራት ምስ ኣተኻ ክትጓዓዝ ዝሕግዝ ናይ ቪዛ ዓይነት ነቲ ፓስፖርት ብደረጃ ዓለም ኣብ መበል 86 ተርታ ከቐምጥ ኣኽኢሎ ምህላው ተገሊጹ። ናይዚ ሓደ ኣብነት ዕብየት ደረጃ ፓስፖርት ሃገርና ካብ 49 ሃገራት ዓለም እተን 29 ኤርትራውያን ብነጻ ቪዛ ከኣትዉ ብወግዒ ዝኣወጀ ሃገራት ኣፍሪካ ኮይነን ብምህላወን ከም ዝኾነ ይግለጽ። እዚ ስጉምቲ እዘን ሃገራት ብፍሉይ ኤርትራውያን ኣፈርቲ ንምስሓብ ዝዓለመ ናይ ወጻኢ ወፍርን ቱሪዝምን ስትራቴጂካዊ ኣካይዳ ኮይኑ ብተመሳሳሊ ናይዘን ሃገራት ነጻ ዕድላት ኣብዚ ሓድሽን ናህሪ ዘለዎ ናይ ልምዓት ጉዕዞ ሃገርና መንግስቲ ንኻልኦት ዜጋታት ነጻ ቪዛ ክህብ ግዚኡ ምዃኑ ግሎባል ሳት ጠቒሱ። كوتسي لك أنا بشركة المراحة كلمة جواك وسنة من أسلم سيله بقول لي تجاربه تجارب كنا تجد في السلطان يدري بها ويلك أو جواك وين جرفوني ده كم يريد أخبر مخدم الآن زي المهان خرس تفعل السعودي وين السودان كما غيرك هذا غيرك هادم ناوي خيد من أسي ننس تحجز ناوي خيدي تحجز يا خويل كنوز قال لنا تحجزنا هيك إن ناقل بوليتيكا تحجزنا نريد يلن حجز صنع تعنا لك حزس متخا أخذ لنا يلون حزنا متخا يكون ناي مدحان نايلون ناي كله حاوير زك على سر الجزء كن داي دمات فلت أخذنا جنا أنا كنا موجود في أتنا نفط بوليتيكا ذاته في أتنا سورو ساعة فلتو كم تتقلص أنا أركا سورو ما تبزي زرزر في زول تاي قديلنا تاي رجورنا نفلت أنا كله جمجمنا أنا قالي دماغ ندارا دارو لينا جنا كوي ما خدي تود حجزي يله نفسلتا ما بالي إيزي نتحكس مشفني
የስልጣን እንዲሁ መሆንታይና በከደሽ على ከንምሕል ናመሐልና ዲና ዳ ፈቅዱ ክንከይድ አይደልን ይዘሎ አይትምረጽኒ ይብለሎ አገልግል ተኮይኖ ማይገልግል ዋላ ነው ይለኮ መስዋዕቱን ኮይና ታዲና ናውዲና አንተ ተጠርንፍ እንዲስዋን ይርሰብ أنا أقول تمسمر يترك بهوتيس نهلهم مسرح مسواتهم ماذي ما يخيد ما قدرنا نسوا غورنا حلف هاني نقدر حسيت لذي مستوم سلت عند الليتي مستوم حماقهم زي يشوفونه كاين حتى تقراي يبدلوا زلوا عين حوس مانيو مان مخانون مثليو زفل نجار كأني ناي بزحيو حلفن ترفن ما أنا كوكزارو زفل بزحيو كني أخلنا أي تستجبره بهجور لكم كم زتجير خمس تجير طولكم كان حمم نحمام كوسفلكم መንጎ ኢራን እስራኤልን አሜሪካን ዘሎ ወጥሪ ወላውን ጊዜያዊ ምቁራስ ተኸሰተ ገይሩ እንተሃለወ ድሕር መጋረጃ ዕላው በዘይኮነ መልክዕ ዝፍጸም ዘሎ ርክባት ከምኡ ድማ አሜሪካን እስራኤልን ኣብ ልዕሊ ኢራን መጥቃዕቲ ከፊተን ኣብ ዝነበራሉ ጊዜ ዝነበረ ሽዑ ዕላው ዘይኮነ ምስጢራዊ ስርሒታት ብዝምልከት ሕጂ ሓበሬታታት ይወፅእ ዘሎ ሕጂ ወፅእ ኣብ ዘሎ ሓድሽ ብዛዕባ አሜሪካን እስራኤልን ገይረንኦ ዝበሃል ዘሎ ስርሒት ግን ከዓ ዘይተዓወተ ስርሒት አሜሪካን እስራኤልን ንምራሒ ኢራን ዝነበረ አያቶላህ ዓሊ ኾመይኒ ድሕሪ ምቕንጻልን ንዕኡ ተኪኡ መራሒ ናይቲ ሃገር ንኽኸውን ነቲ ፕሬዝደንት እንከሎ ቀንዲ ጸላይ አሜሪካን እስራኤልን ዝነበረ ዘመነ ስልጣኑ ምዛዘመ ድማ ቀንዲ ነቓፊ ህልው ስርዓት ኢራን ዝኾነ ናይ ቅድም ፕሬዝደንት እቲ ሃገር አሕመዲን ነጃድ ሓፂንኦ ምንባረንን ፈተነውን ከም ዝገበራዩ ተቓሊዑ ዘሎ ብመሰረት እቲ ወፂእ ዘሎ ሓድሽ ጸብጻብ አሕመዲን ነጃድ ዘመነ ስልጣኑ ኣብቂዑ ካብ ፕሬዝደንትነት ኢራን ምስ ወረደ ምስ ናይ ኢራን ስርዓት ብተደጋጋሚ ክጋጮ ከም ዝተረኣየን ብሰንከቲ ዘጋጠመ ዘይምሰማዕ ከዓ ናይ ኢራን ስርዓት ኣብ ትሕቲ ኾመይኒ ኣብ ናይ ገዛ ማሕዩር ክእትዎ ከም ዝወሰነን አሜሪካን እስራኤልን ድማ ካብ ናይ ገዛ ማሕዩር ኣውፅአን መራሒ ናይ ኢራን ክገብርኦ ከም ዝፈተናዩ ተገሊጹ ዘሎ እቲ ፍጻመ ከምዚ እዩ ዝመስል አሜሪካን እስራኤልን ኣብ ልዕሊ ኢራን መጥቃዕታት ኣብ ዝጀመራሉ ጊዜ ንመራሒ ኢራን ዝነበረ አያቶላህ ዓሊ ኾመይኒ ኣብ ቀዳመይቲ መዓልቲ የንቀንፂሎኖ ኣብቲ እዋን ከዓ ፕሬዝደንት ሕቡራት መንግስታት አሜሪካ ዶናልድ ትራምፕ ንኢራን ሓደ ካብ ውሽጢ እቲ ስርዓት ዝወፀ ዘሎ ኩነታት ከተህዳድእ ዝኽእልን ክረዳዳእ ዝኽእልን ክመርሓ ኣለዎ ብምባል በተዘዋዋሪ እቲ መጥቃዕታቶም ናይ ስርዓት ለውጢ ንምምጻእ የካይድዎ ምህላው ዘሰምዕ መግለጺ ይህብ ነይሩ ዶናልድ ትራምፕ ግን ከምዚ ዓይነት መግለጺታት ክህብ እንከሎ ብድሕሪ መጋረጃ አሜሪካን እስራኤልን ድሕሪ ኾሜኒ ንመሪሕነት ኢራን ዝሕዝ ውልቀ ሰብ ኣመልኪተን ይዛተያ ከምኡ ድማ ዳርጋ ምስ አሕመዲን ነጃድ ርክባት ገይረን ምንባረን እዩ ዝግለጽ ዘሎ እዚ ኣገራሚ ምርጫ ናይ አሜሪካን እስራኤልን ዝኾነ አሕመዲን ነጃድ ካብ 2005 ክሳብ 2013 ፕሬዝደንት ኢራን ኣብ ዝነበሩሉ ጊዜ ቀንዲ ጸላኢ አሜሪካ ኮይኑ አንጻር አሜሪካ ዝጉስጉስ ዝነበረ ኮይኑ ንእስራኤል ድማ ዳርጋ መጥፋኣዩ ዝምነ ነይሩ ይኹን እምበር ድሕሪ ካብ ፕሬዝደንትነት ምውራዱ ምስ መሪሕነት ኢራን ክሰማማዕ ብዘይምኽኣሉ ዳርጋ ንፖሊሲ ስርዓት ኻሜኒ እንዳተቃወመ ይጸኒሑ በዚ ኸይኮነ ኣይተርፍን እዩ መጀመርታ ዝረኸበቶ እስራኤል ምዃና ዝግለጽ ዘሎ ኮይኑ ናብ ስልጣን ንምምጽኡ ድማ እስራኤልን አሜሪካን ድሕሪ ንኻሜኒ ምቕንጻልን ንአሕመዲን ነጃድ ካብቲ ናይ ገዛ ሕዩር ኮይኑሉ ዝነበረ መንበሪ ቤቱ ከላቕቖአን ዝወሰና እቲ ውሳነ ከዓ ኣብ ልዕልቶም ዝሕልውዎ ዝነበሩ ኣባላት ሓለዋ ሰውራ ኢራን ዘቕንዐ መጥቃዕቲ ዘጠቓለለ ነይሩ ይኹን እምበር እዚ ናይ እስራኤልን አሜሪካን ምስጢራዊ ስርሒት ከምቲ ዝድለ ክዕወት ኣይከኣለን ጥራይ ዘይኮነ ፈሺሊ ክበሃል ብዝከኣል መልክዕ እውን ተዛዚሞ አሜሪካን እስራኤልን አሕመዲን ነጃድ ካብ ዝነበሮ ናይ ቤት ማሕዩር ንምውፃእ ኣብ ልዕልቶም ዝሕልውዎ ዝነበሩ ኣባላት ሓለዋ ሰውራ ኢራን መጥቃዕቲ ኣብ ዝገበራሉ ጊዜ ብዙሓት ሕዩር ናይ ገዛ ንክኸውን ሓለውቲ ዝነበሩ ኣባላት ሓለዋ ሰውራ ኢራን ክቕተሉ እንከለዉ ብሃንደበት ግን አሕመዲን ነጃድ እውን በቲ መጥቃዕቲ ፎኪስ መጉዳእቲ ከም ዘጋጠሞ እዩ ተገሊጹ ካብቲ መጥቃዕቲ ብሂወት እኳ እንተደሓነ ድሕርታ ዘጋጠመት ፍጻመ ግን አሕመዲን ነጃድ ብዛዕባ እቲ ተሓሲቡ ዝነበረ ንሱ ካብ ማሕዩር ምስ ወፀ ኣብ ስልጣን ናይ መምጻእ ናይ ስርዓት ለውጢ መደብ ዳግማይ ክሓስበሉ ከም ዝተገደደን ካብታ መዓልቲ እቲኣ ድማ ከም ዝተሰወረን ኣበይ ከም ዘሎ
ومدما بزعبا كونتاتو كم زي فلتن يو تقليص زلا أمريكان إسرائيل بخميا أحمد النجاد أبزا حسيبان أزنا برا مدب كأتو أوك إيلان زفلت نجر زي اللي خوينو نسوغن بريزدنت أبزنا برا اللقيزية أنصار تقاومتي ترير زخونة سوغم تزوس الزنبران إيران دما نيكولاراو مدبات كتقصلا ألو أبمبال أنصار أمريكان إسرائيل زغوز زنبرا مراحيو يكون بر أحمد النجاد أبستفر عليه أوانات غير واب زنبرك على محتد بزعبة سرسراء إسرائيل أوشت إيران تأمينو زنبر خوينو تكالات سلا إسرائيل كأوشت إيران كابترا سبات حليفا حساب أبل علوي منقستاو بيت صحفتات سليت تخيلا كم زلوا قليس نيريو أبحانت قليس وازنبر فتس أمدما أناي إسرائيل سليت أب إيران كتهدن تباهيلا زت مسرتت أهدو نبعلا سليتنا إسرائيل كوينا كم سنحتن مراحي آدماك أند سلينا إسرائيل كوينو كم سنحن تزاريبي فلتيو يحرز خلي حجي أمريكان إسرائيل هزكو حتى أرمي يا تجراي قالوا بعل قعيش وبعل ودباته كلهم اللي بزي تأرمي زفلتو قدم يلو 10 شيش حزن نظرت حتى أرمي تبهل هذه خلتشحن حموش تبيتن خلتشح خبابي أزلا هذه بخينات تودع يكونن حزب تجراي ولادين ولدو حاو نحاو لو تتدلسب نعركو ناي سراويت عبالات نعركو كلهم زغداي زي اي سرح خان سلاز بلو زمصايو نا اتي ناي لوط منقساس بتعلالي ابزي استواصو نيرو ياو مانيفيستو صينات مانيفيستونا كل زرغحنا نايت مانيفيستو كاردينال نطبታት ድማ خلتيان ين خوينات متراف حنتي خليت ድማ اب تግራይ لوط ممصا دحرز كل مكرا محلافس اب تግራይ እንደገና ተመሊስና ናብናይ ሓደ ፓርቲ ያው ህጋው ዘይኾነ ፓርቲ መቁሕ ምእታው እንታይ ሞ ናይ ጥፋት ሙሉ ጥፋት እዩ እዚ ይኸውንን ስለዚህ ለውጥ ንግበር እዩቲ ናይቲ ማኒፌስቶ ዋና ተኽሪ